کوئٹہ ءَ بولان میڈیکل کالج ءِ نودربرانی زہرشانی برجاہ اِنت۔ نودربر کالج ءُ ہاسٹل ءِ بحالی لوٹ کنگ ءَ اَنت۔ زہرشانی کنوکاں پولیس ءِ سرا بہتام جتگ۔ کالج ءُ ہاسٹل ءِ سرا سیکورٹی فورسز ءِ درقانونی قبضہ ءِ پندل سازگ بوگ ءَ اِنت۔ ہاسٹل ءِ بندش ءِ سبب ءَ نودربر در پہ در اَنت۔ پشتونخوا میپ ءِ چیئرمین محمود خان اچکزئی ءَ گوشتگ، شہباز شریف ءِ سرکار ناجائز سرکارے، آ مزن وزیر ءِ حقدار نہ اِنت۔ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءَ حقیقی آزادی ءِ گپ جتگ، ما ایشی ءِ پلہ مرزی کنیں۔ داں وہدے کہ درستیں ادارہ وتی کار ءَ نہ کناں، پاکستان برجاہ نہ بیت۔ نصیر آباد ءَ چندے روچ پیسر رڈ برادری ءُ لہڑی برادری ءِ نیام ءَ جنگ ءُ میڑ ءَ پد رڈ برادری ءِ نیمگ ءَ انصاف ءِ واستہ چک ءُ زالبولانی ہمراہی ءَ قرآن مجید سرا کتگ ءُ پاش پاد ءَ ڈیرہ مراد جمالی ءَ داں کوئٹہ ءِ نیمگ ءَ پیادگ ءَ لانگ مارچ کتگ۔ کلات ءَ گوستگیں بازیں سال ءَ چہ گیس ءِ کمپنی ءِ نیمگ ءَ گیس ءِ میٹر ءُ پائپ لائن جنگ بوتگ اَنت، بلے تنیگا کلات گیس ءَ چہ زبہر اِنت۔ یک نیمگے ءَ زمستانی سارتی، گڑا دومی نیمگ ءَ گیس سرجم ءَ بند بوگ ءِ سبب ءَ کانہ ہمور ءَ جیڑہانی دیمپانی اِنت۔ جماعت اسلامی بلوچستان ءِ امیر مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، مئے لوٹ اِنت کہ صوبہ ءَ منشیات ءُ آئی ءِ کشگ ءِ سرا بندش جنگ بہ بیت۔ بلوچستان ءِ ایمنی ءُ نگیگی جاوراں ایر جنیں، درستیں بیگواہیں مردم دیم ءَ آرگ ءُ بارڈر ٹریڈ ءِ سرا بندش ہلاس کنگ بہ بیت۔ چاگی ءِ جنکیں نودربرانی نیمگ ءَ گرلز ہائر سیکنڈری اسکول نوکنڈی ءَ یک روچی کتابانی اسٹالے جنگ بوتگ۔ نودربر ءُ استاداں اسٹالانی سرا تر ءُ تاب کتگ، کتاب زرتگ۔ کتاب ءَ گوں دوستی کنگ ءَ چاگرد ءَ شعور ءُ آگاہی ودی بیت۔ کراچی ءِ دمگ سہراب گوٹھ، نور محمد گوٹھ ءَ جاہمنندیں ہندو کمیونٹی ءَ سیادی داروکیں دو زالبول بدفعلی ءِ نشانگ جوڑ کنگ بوتگ اَنت۔ ویل ءِ ہلاپ ءَ ہندو کمیونٹی ءِ زالبول ءُ مردیناں زہرشانی درشان کتگ۔ آہاں لوٹ کتگ ملزمانی ہلاپ ءَ قانونی کارروائی کنگ بہ بیت۔ کشمور ءَ میونسپل کمیٹی ءِ نااہلی ءِ سبب ءَ کشمور شہر ءَ گٹر ءِ لیگاریں آپ دگانی سرا تالان اِنت۔ انتظامیہ ءُ میونسپل کمیٹی واب اِنت۔ شہر ءِ میونسپل کمیٹی ءِ بجٹ 3 کروڑ کلدار اِنت۔ ایشی ءَ ابید شہر ءِ صفائی ءِ واستہ گامگیج زورگ نہ بیت۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ، مئے مول ءُ مراد ڈی چوک ءَ آیگ نہ بوتگ، ناں کہ مئے راہشوناں گوشتگ کہ ڈی چوک ءَ بیائیت۔ بیران بوتگیں مردمانی بابت ءَ دلگوش ٹہینگ ءِ واستہ سنگجانی ءُ ڈی چوک ءِ گپ ءَ جنگ ءَ آیاں۔ سپریم کورٹ آف پاکستان ءَ زیر التوا مقدمہانی کچ 60,000 ءَ چہ کم کنان ءَ 58,487 سرا سر بوتگ اَنت۔ آمید گس ءَ 16 بگر 30 نومبر ءَ داں زیر التوا مقدمہانی رپورٹ شنگ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ بانی گیش ہپت مقدمہاں دزگیر کنگ بوتگ۔ بانی پی ٹی I ءِ 28 ستمبر، 5 اکتوبر ءُ 24 نومبر ءَ ہپت مقدمہاں دزگیر کنگ بوتگ۔ ناشرکاری گرودار ءِ آمید گس ءِ جج امجد علی شاہ ءَ اڈیالہ جیل ءَ کیس گوش داشتگ۔ ڈی پی او اٹک ڈاکٹر گیاس گل ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ زہرشانی کنوکاں برازیل میڈارسی کارمرز کتگ، اے پاکستان ءَ نہ رسیت، ایشی ءِ ترندی چہ پاکستانی شیل ءَ پنچ گنا گیش اِنت۔ دزگیریں مردمانی سیادی چہ ملک ءَ اِنت یا درملک ءَ، ایشی ءِ پجار زوت کنگ بیت۔ پاکستان ءَ گران نہادی 6.5 سال ءِ کمترین سطح ءِ سرا اتکگ۔ یک بیانے ءَ ہزانگی وزیر ءَ گوشتگ کہ نومبر ءَ 4.9 درسد گران نہادی 78 ماہ ءِ کمیں سطح ءِ سرا اِنت۔ اکتوبر 2024 ءَ ملک ءَ گران نہادی 7.20 درسد بوتگ۔ کوئٹہ ءَ گرینڈ ہیلتھ الائنس ءِ نیمگ ءَ چہ گوستگیں 8 روچ ءَ چہ وتی لوٹانی واستہ او پی ڈیز ءِ بائیکاٹ برجاہ اِنت۔ سرکاری اسپتال ءِ او پی ڈیز ءَ 3 کلاک ءِ ہڑتال کنگ بوگ ءَ اِنت۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ ردا سرکاری اسپتال ءَ پرائیویٹ کنگ ءِ ہلاف ہڑتال کنگ بوگ ءَ اِنت۔ آہاں لوٹ کتگ کہ اسپتال ءَ پرائیویٹ کنگ ءِ فیصلہ واتر زورگ بہ بیت۔ تحریک انصاف ءِ راہشون عمر ایوب ءَ گوشتگ، ما اسلام آباد ءَ قلعہ فتح کنگ ءَ نہ شتگیں۔ عمر ایوب ءَ پشاور ءَ رسانکدراں گوں تران کتگ ءُ گوشتگ، اسلام آباد ءَ زہرشانی ءَ من چار سیکورٹی اہلکار گار بوتگاں۔ منی گاڑی انگت ءَ گار انت، گاڑی تہا 1 لکھ کلدار ءِ زر مان بوتگ۔ ایجنسیزاں گوشگ لوٹاں، پیسہ آں بزورے، بلے منی گاڑی ءَ بدیے۔ عمر ایوب ءَ گوشتگ، رینجرز خیبر پختونخوا ءَ درقانونی وڑا توار جنگ بوتگاں، ایشانی ہلاپ کورٹ مارشل بوگ لوٹی۔